ہما کسان کہ ہلیننت و خرچ کننت وتی مالانا پہ اللہ رضایا، اللہ وشنودیا۔ ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى۔ پدا وتی اے خرچ کرتگیں مالے پشتا گون نہ کننت یک شگان و احسانے و نہ دگہ تکلیف دیوکیں گپے و کارے۔ پدا آیت اوشتگی جاگہ ہمشی کہ لهم أجر عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ اے پیمیں مردمانی مز ہست و ایریں آیانی ربے گورا۔ فلهم أجر، اجر ہست۔ ولا خوف عليهم، ہمے برکت ء مالیگا کہ داتش پہ اللہ رضایا و پدا شگان دمبش گون نکو۔ لا حول ولا قوة إلا بالله۔ لا خوف عليهم۔ آؤکیں وقت روچانی بابت آیانا ترس و تکانی نبی کہ باریں مئے قبرے مئے حال چی بی، باریں منکر نکیراں مئے چے رفتاری بی، باریں میدان محشر مئے چے حال بی۔ ترس پہ آؤکیں سفرا۔ اے مسافرا چہ ادا وتی لڈ و بار کرت و شت، ہمے نیکینی گون قبر تہا۔ ولا هم يحزنون، و آرا اے غم و اندوہ ہم نبی کہ چے چہ منی دستا شت، قیمتی مال، منی فلان چیز، منی فلان چیز، ہچ چہ اے دنیا ہچ نبی۔ چہ ادا زانگ بوت کہ نیکیں کہ کنے و پدا کنے الذين ينفقون أموالهم في سبيل الله۔ اول اے ہبرا یاد کن، نیکینے کہ کنے گڑا پہ اللہ خاطر بکن۔ سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ چہ نبیان و رند انسانیت اولیین شرفداریں مردم کہ اللہ دربار آئی اجر و مز ثابت انت، پر آئی جنت پیغام و کلہ ہم اتہ۔ گوں سندا ثابت انت دنیا تہا کہ اے واجکار جنتی انت۔